ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 9-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكىدا چوڭ سايلام مەزگىلىدە تەيۋەنگە ھۇجۇم قىلىشى مۇمكىنمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت سەي يىڭۋېن يەنە بىر قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىن كېيىن، تەيۋەننىڭ غەرب مەدەنىيىتى دۇنياسى بىلەن بولغان مۇناسىۋەتلىرى ئۆرلەشكە باشلىدى. 8-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى سەھىيە مۇلازىمەت مىنىستىرى ئالېكسىي ئازار تەيۋەننى زىيارەت قىلدى. 8-ئاينىڭ 30-كۈنى چېخىيە جۇمھۇرىيىتى كېڭەش پالاتا باشلىقى مۇتەشىل تەيۋەننى زىيارەت قىلدى. تەيۋەندە نۇتۇق سۆزلىگەندە، مەن تەيۋەنلىك، دېدى. 9-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ ئىككىنچى دەرىجىلىك رەھبىرى كراچ تەيۋەننى زىيارەت قىلىپ، لى دېڭخۇي بىلەن ۋىدالىشىش مۇراسىمىغا قاتناشتى. لى دېڭخۇي بىلەن ۋىدالىشىش مۇراسىمىغا قاتناشتى. ياپونىيەنىڭ سابىق ۋەزىرى سىن شىلاڭ 9-ئاينىڭ 18-كۈنى تەيبېيدە لى دېڭخۇي بىلەن ۋىدالىشىش مۇراسىمىغا قاتناشتى. بۇ كىشى بىر ھەپتە ۋاقىت دېگۈدەك دەيلى، ئىككى قېتىم كەلدى ياپونىيەگە. بىرىنچى قېتىم 8-ئاينىڭ 9-كۈنى ئالېكس ئازار، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سەھىيە مىنىستىرى تەيۋەننى زىيارەت قىلغان كۈنى، ياپونىيەنىڭ سابىق ۋەزىرى سىن شىلاڭ تەيۋەننى زىيارەت قىلدى. بۇ قېتىم ھەم 9-ئاينىڭ 18-كۈنى ياپونىيەنىڭ سابىق ۋەزىرى سىن شىلاڭ يەنە تەيۋەننى زىيارەت قىلدى ھەم لى دېڭخۇي بىلەن ۋىدالىشىش ماتەم مۇراسىمىغا قاتناشتى. ياپونىيەنىڭ، ھەتتا ياپونىيەنىڭ تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېنگە، ھەتتا ياپونىيەنىڭ يېڭى سايلانغان ۋەزىرى سۇگا ئەپەندىنىڭ سالامىنى يەتكۈزدى. ئامېرىكىنىڭ قوللىشى بىلەن تەيۋەننىڭ خەلقئارا جەمئىيەتتىكى ئورنى جانلىنىشقا باشلىدى. ئىككى تەرەپتىن جۇڭگوغا قارايدىغان، ئىككىنچى تەرەپتىن جۇڭگوغا قارايدىغان بولساق، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى يامانلىشىپ كەتتى. ئومۇميۈزلۈك قارشىلىشىش ۋەزىيىتى ئاللىقاچان شەكىللەندى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگوغا قارشى تۇرىدىغان خەلقئارا فرونت تەشكىللەۋاتىدۇ. جۇڭگو ياۋروپا يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى شى جىنپىڭغا شۇنداق دېدى: ئامېرىكا جۇڭگو قارىمۇ قارشىلىقىدا بىز جۇڭگو تەرەپتە تۇرالمايمىز. شۇنداقلا ياۋروپا ئىتتىپاقى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى، خوڭكوڭلۇقلارنىڭ ئەھۋالىنى دەرھال جۇڭگونىڭ ياخشىلىشىنى تەلەپ قىلىدۇ. يېڭىلا ئاياغلاشقان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنىدا پىرېزىدېنت ترامپ جۇڭگونى قاتتىق تەنقىد قىلدى. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ شىنجاڭغا تەكشۈرۈش ئۆمىكى ئەۋەتىشىنى تەلەپ قىلدى. تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن جاسارەت، غەيرەتتە ھالقىلىق بىر قەدەمنى تاشلىدى. شى جىنپىڭغا ئۇۋال بولدى. خەلقئارا جەمئىيەتتە يېتىم قالدى. ئۇنىڭ خەلقئارا سىياسەت مەركەزىگە كېلىش، خەلقئارا سەھنىگە چىقىش ئارزۇلىرى بەربات بولدى. لېكىن ئىنتايىن زور بورھان يېتىپ كەلمەكتە. ئۇ بولسىمۇ جۇڭگو كومپارتىيەسى يېقىندا تەيۋەنگە ھەربىي ھۇجۇم قىلامدۇ؟ تەيۋەننى قوراللىق بىرلىككە كەلتۈرەمدۇ؟ دەيدىغان بوھراندۇر. يېقىندىن بېرى شامېن كوچىلىرىدا ئازادلىق ئارمىيەنىڭ ئۇرۇش ماشىنىلىرى، تانكا، ھەربىي ماشىنىلار پەيدا بولدى. پۈتۈن شەھەر ئۇرۇش كەيپىياتىغا چۆمدى. جۇڭگو ئايروپىلانلىرى تەيۋەن ھاۋا تەۋەلىكىگە يېقىنلاپ كەلدى. جۇڭگو ئارمىيەسى 7-ئاينىڭ كېيىنكى يېرىمىدىن باشلاپ تەيۋەن بوغۇزى، خۇاڭخەي، دۇڭخەي، نەنخەي قاتارلىق دېڭىز يۈزلىرىدە 30 مەيدانى ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. بۇ مانېۋىردا تەيۋەننى پەرەز قىلىنغان دۈشمەن ئورنىغا قويدى. 9-ئاينىڭ 22-كۈنى تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن فېڭخو ماۋزۇ تاقىم ئاراللىرىدىكى ھەربىي بازىلارنى كۆزدىن كەچۈردى. دېمەك، ماقالىنىڭ مۇشۇنداق رەتلىنىشىدىن قارىغاندا، ھازىر جۇڭگو بىلەن تەيۋەن ئۇرۇش دەۋرىگە، ئۇرۇش قىلىش گىرۋىكىگە يېتىپ كەلدى دېگەن گەپ، ۋەتەنداش. مۇشۇ ماقالىنىڭ ئۆزىنىڭ ئۇزايىدىن قارىغاندا، بۇ ماقالىنى قەيەر ئېلان قىلدى دېدۇق؟ بۇ ماقالە ماۋزۇلۇق خەۋەر ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى.